امان الائي منهنجي گهڙي گهڙي سوچ امان ڏي ڇو وڃي ٿي. امان جي ياد به الاهي اچي ٿي. ائين الائي ڇا جي ڪري بيچيني ٿئي ٿي پئي. مان سجاد کان موڪل ٿي وٺي امان کان ٿي اچان. هل ڀنڀوري پڇا ڪر سجاد کان. سجاد سجاد. هڪ چٽن جا ڏينهن، گرمي آزار ڪيو آ، مٿان وري هن واپڊارن جي لوڊ شيڊنگ آ، بجلي بند ڪن ٿا پنج پنج ڪن ٿا بجلي گم، حالت آ. سجاد. ٻروئي. او سجاد. ها ڇا آهي ڀنڀوري؟ او يار منهنجي ائين دل پريشان ٿئي ٿي، مان چوان ٿي مان امان ڪو ٿي اچان. مان ڏي ويندينء؟ ها. ڪائي ضرورت ناهي. مان ڏي وئي ته هن مان ڏنگ پڄان. عزت سان موڪل وٺان ٿي وري دامان ڪرين ٿو. مان چوان ٿو ته مان ڏي وئي نه ڏنگ پڄان ٿو مان. مان چوان ٿي مان وڃان ٿي تون مون کي جهلي ڏيکار. مان ڪري ڇا ٿي؟ مان وڃان ٿي. مڙس جي چوڻ کان بغير ويندي موت پڙا تون. وڃان ٿي وڃان ٿي جهلي ڏيکار پوء مون کي. مان چوان ٿو جدا نه ڇڏيندومانء. مان ڏي ويندي. مڙس آ مڙس، مڙس کان موڪل وٺبي آ، زال جو حق آ. جيستائين مڙس ها ڪري مان ڏي وڃ، مڙس نه ڪري نه ويندينء. ها مڙس نه ڪري، جيڏي مهل عزت سان توکان موڪل گهري ڇو نه ڏني ٿي، وري دامان ڪري ڏيکارين ٿو. ڪرين ڇا ٿي، ضد نه ڪر مڙس سان، مان چوان ٿو ضد ۾ مون کي نه ماريندينء، مان ڏي نه ڇڏيندوسانء. مان چوان ٿي عزت سان وڃڻ ڏي، ضد نه ڪر مون سان. مان نه ڇڏيندومانء. اڙي هل اڙي، نه ڇڏيندم. ڪري ڇا ٿي، مان چوان ٿو رن ڳالهه ٻڌ. ڇا ڪرين ٿو؟ جو هن پيء جي ڌيء آهي نه. ها. ها، هي ليڪو ٿي، هن ليڪي کان ٽرپ ته خبر پئي تنهنجي. مان ٽرپي ويندم. ٽرپي نه، ڏنگ تنهنجي نه ڀڳم ته پوء ڇو جائين. منهن ڏس پنهنجو، منهن ڏس. هي هي ڏس، هي هي ڏس. ٽپي وئي آن. ڪري ڇا ٿي، مان چوان ٿو نه وڃ، مان ڏي مان چوان ٿو. مڙس جهلي ٿو هڪ دفعو. هي مڙس جهلي ٿو هڪ دفعو. جيڏي مهل عزت سان توکان موڪل وٺي آ، ڇو نه وڃڻ ڏين ٿو؟ جڏهن مڙس هڪ دفعو جهلي ٿو ته زال جهلجي وڃي، نه وڃ مان ڏي. نه ڪر ضد مون سان، مان چوان ٿي نه ڪر ضد. مان چوان ٿو ڪري ڇا ٿي، بيهه ته. هي کڏ پر ٽپي نه، لاش تنهنجو هن کڏ ۾ وجهندم. آه. اڙي مان چوان ٿي نه ڪر، وڃان ئي ٿي. ڪري ڇا ٿي؟ هي ڏس، هاڻي ڏس. کڏ به ٽپي وئي آ. ٽپي وئي آ. مان چوان ٿو نه وڃ. مان چوان ٿي مان وڃان ئي ٿي. مڙس جهلي ٿو هڪ دفعو نه وڃڻو آ. هن ڏي ڏيڻا، وڃان ٿي پئي، جهلي ڏيکار مون کي. ڪري ڇا ٿي رن؟ او رن! ڇتو ڀيڻا توکي چيو آ، منهنجي دل ائين الائي ڇا ٿئي ٿو پيو، مان چوان ٿي مون کي امان ڏي وڃڻ ڏي. جڏهن مان مڙس جهليان ٿو ته عورت جو ڪم آ ته سمجهي وڃي. هي در ٽپين نه ته توکي مان مڃيندم اڄ. مان چوان ٿي مون سان ضد نه ڪر، منهنجي ضد جي سامهون تنهنجي ناهي هلندي، هاڻي هروڀرو مون کي نه چڙائي. تون ضد ڪري ڪيسان ٿي؟ مان وڏو ضدي رهيو آهيان، چڱن کي مان جيڪو آهي ضد ۾ ماريو آهيان، هتان تون در ٽپين نه مري وئي تون. مر پري، ضد ڪري ٿي، ڌوڙ پئي. ٿي پئي وڃان ٿي پئي. مان چوان ٿو رن ڳالهه ٻڌ، هي موڙ ٽپين نه ته توکي مان مڃيندم. پوء ڇا ڪندين؟ تون هي موڙ ٽپي ڏيکار، هي موڙ ٽپ خبر پئي. هي موڙ ٽپ. مان چوان. هل ٽيم سان گهر هل. رن هڪ مڙس موڪل نه ٿو ڏي ته زال جو فرض آ ته نه وڃي. اڙي هل اڙي هل. او هوڏي پويان وڃ. ڪري باء باء. Bye bye. Bye bye. رن نه وڃ. باء باء. مان چوان ته نه وڃ. اها انگوٺو پٽ منهنجو. وڃان ٿي سامهون رڪشو بيٺو آ. هل. وڃي ڏيکار تون. وڃان ٿي پئي. Bye bye. رن مان چوان ٿو نه وڃ. وئي رن. رنن جو جيڪو دماغ آ نه ابتو ڪم ڪندو آ. جيڪڏهن مان هن رن کي چوان ها نه پيار ۾ رن نه وڃ ته هيء نه وڃي ها. اهو مان ڄاڻي واڻي هن رن سان ضد ڪيو ته اها بلا هتان وڃي ته مان پنهنجي يارن دوستن سان گهمان. مان سڄو ڏينهن ڄڻ جيل ۾ پيو آ. مان به اهو چاهيان پيو تون هتان نڪر وڃ هلي 10 12 ڏينهن مان ڏي مان ئي يارن سان گهمان. هلو ننڍا ڀيڄو ٺاهي ڪو ٽوئر ڪري گهمڻ هلون ڀيڻا اسان به جيل ۾ پيا آهيون. ها ها خرچو گڏ ڪنداسين ٺيڪ آ. ها نندو ٽوئر تي هلون ڇا ڪاري گهمڻ. مان آهيان ننڍو فيضو آ تون آ ڊن آ ڊن آ. واهه جو طريقو هيو مان پنهنجي زال کي گهران ڪڍيو. وڃان لٽا تيار ڪر. ڊبڙڪ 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 ڊبڙڪ.